جی او بے، ایویں تھوڑا تھوڑا نیڑے تھی آؤ، ہمیشہ آؤ، آؤ۔ آؤ، میں زیادہ دیر کائنی پڑھݨا۔ آ ونڄو جی۔ اللہ اکبر۔ اللہ اکبر۔ یا رسول اللہ۔ یا رسول اللہ۔ یا علی مولا۔ بسم اللہ الرحمن الرحیم۔ ہمیشہ او جیندے ہتھ ہن ضرور جوڑو چا، غفلت نہ انگرائے۔ دعا ہے جلدی توں وی پہلے او پاک ذات آوے، جیندی فقط ہک جھلک کائنات دے ہر مریض مومن دا مکمل علاج ہے۔ آمین آکھو، عزتاں آلے آمین آکھو۔ جیڑھے عید دے ݙینہہ لوک خوشیاں منیندے پن، تساں رووݨ آئے ٻیٹھے وے۔ خوشامدی تے خدا دی لعنت۔ اللہ گواہ ہے، تہاݙے لفظاں دی اللہ دی دربار اچ وݙی قدر ہے۔ آمین ضرور آکھائے۔ دعا ہے جلدی توں وی پہلے او پاک ذات آوے، جیندی فقط ہک پل دی شاہی کائنات دے ہر سیاسی، معاشی، معاشرتی، اخلاقی، دینی، جغرافیائی، غرض ہمہ قسمی مسائل دا مکمل حل ہے۔ اچا آمین آکھائے جتنا آکھ سڳدے وے، قرآن دا وارث آوے، اسلام دی حجت آوے، اللہ دی پاک آیت آوے، عالمین دا حقیقی ولی الامر ظہور فرماوے۔ اساں گنہگاراں دا اصلی، حقیقی تے بالکل آخری امام، شالا جلدی توں پہلے تلوار انتقام بے نیام فرما۔ کائنات دے ہر زخمی دل مظلوم، خصوصاً اپݨی اوں مظلومہ ݙاݙی دا انتقام فرماوے، جیڑھی عید دے ݙینہہ روندی رہی، جیندی جوڑی رل ڳئی، جیندا سرتاج بے تسا ماریا ڳیا۔ اوں سئیݨ دا انتقام فرماوے، جیڑھی مولا علی دیاں دھیاں چوں سب توں پہلے اجڑی ہے۔ میرا پاک مالک اپݨی مخدومہ ݙاݙی دا صدقہ اساں گنہگاراں دے گناہواں، عیباں اور کوتاہیاں توں درگزر کردیاں ہویاں اساں گنہگاراں دا شمار اپݨے وفاداراں اچ فرما، اپݨے اعوان و انصار اچ فرما، اپݨے محباں اور موالیاں اچ فرما۔ اس دعا اچ شمولیت، یقین کرو، نسل در نسل تجربہ ہے ساݙا، جیڑھا ایں دعا اچ شامل تھیوے، سئیں اوندیاں حتماً اپݨیاں دعاواں قبول ہوندین۔ جیڑھی تہاݙی اڄ تک قبول نہ تھئی ہووے، اپݨیاں مخصوص دعاواں دل اچ رکھ کے انہاں دی قبولیت واسطے، جنہاں فرش عزا وچھایا، انہاں دے تمام حاجات دی برآوری واسطے، شرما کے نہیں، جھجک کے نہیں، پوری ایمانی طاقت نال بآواز بلند صلوات۔ اللہم صل علی محمد و آل محمد و عجل فرج آل محمد۔ بسم اللہ الرحمن الرحیم۔ ولا حول ولا قوۃ الا باللہ العلی العظیم۔ وصلی اللہ علی محمد و آلہ الطیبین۔ پاکاں دا ناں آ ونڄے، توݨے بندہ نماز اچ ہووے، درود پڑھݨا مستحب نہیں، واجب ہو ویندے، لہذا واجب دی نیت نال بآواز بلند صلوات۔ اللہم صل علی محمد و آل محمد و عجل فرج آل محمد۔ اما بعد، فقد قال رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم تسلیما کثیرا کثیرا۔ بسم اللہ الرحمن الرحیم۔ افضل اعمال امتی ہی انتظار فرج اللہ۔ بلند صلوات۔ اللہم صل علی محمد و آل محمد و عجل فرج آل محمد۔ میں ہک حدیث اچ پڑھے، مولوی صاحبان ہی پڑھدن، افضل الاعمال احمضها۔ اے وی حدیث ہے۔ فرمیندن، افضل عمل او ہے جیندے چ زحمت ڈھیر ہووے۔ اے جیڑھی گرمی ہے نا، ابا اے سی آلے کمرے چ ٻہہ تے مجلس سݨنا ہور ہے، فرش وی تپیا ہویا ہووے، ہوا وی تپی ہوئی ہووے، ولا ذکر اچ ٻہݨا صرف اوندا کم ہے جیندی سیداں توں بغیر نبھدی کائے۔ اور یقین کر چا، پوری کائنات دے مولوی کتاباں گھول کے پی ونڄن، کعبے دی چھت تے چا کھڑا، ایندا انکار نہیں کر سڳدے۔ جیویں اڄ گرمی اچ تہاݙا گزارا کائنی، مجلس اچ آئے ٻیٹھے وے، ایویں میدان محشر دی گرمی اچ او کھڑی راہسی جیڑھی کھڑݨ دی عادی کائنی۔ تے حسین آکھسی، جب تک حسین دے عزادار نہیں ویندے، بابا میں جنت داخل نہیں تھیندا۔ اے شیعہ سنیاں لکھے۔ بھلا ہوونے، اے عقیدتاں سلامت ہوونے، میری جھولی چا دعا اے، اے محبتاں سلامت ہوونے۔ اساں اوکھے دور اچ گزردے پئے سے۔ لوگ ایسی حسینیت گھڑنا چاہندن، ایسا حسینی دین گھڑنا چاہندن، جیندے اچ یزید کوں کجھ نہ آکھیا ونڄے۔ میری ڳالھ سمجھ آندی پئی ہے وے؟ لوگ سمجھدن اساں ایہے جے حسینی بݨوں جو یزید کوں کجھ نہ آکھݨا پووے۔ ابا، جیڑھا یزید تے لعنت نہ کرے، اوندا مولا حسین نال کوئی تعلق؟ اے اللہ دا قانون ہے، جب تک جھوٹے خدا دا انکار پہلے نہ کرو، اللہ دے میݙا ناں نہ چاویں۔ کلمہ کیویں پڑھدے وے؟ اے لا توں کلمہ رکھیس، لفظ اللہ پہلے چا رکھیا۔ ٻولو تاں سہی میݙے نال نا۔ اللہ آکھے، اوں وقت تک بندہ نجس ہے، میں خدا دا ناں چاوݨ دے قابل نہیں، جب تک میݙے علاوہ ہر خدا دا انکار نہ کرے۔ اے ذہن اچ رکھے۔ ایہا وجہ ہے اللہ دے پہلے آکھ لا الہ۔ کوئی نہیں ہے، لا جنس ہے، کوئی خدا نہیں ہے، کوئی معبود نہیں ہے۔ اے پہلے یقین نال آکھ، اللہ دے ہݨ وت میݙا اعلان کر، آکھ الا اللہ۔ اللہ دے قبول ہے تے ڈائریکٹ الا اللہ کرے، نجس دا نجس۔ لہذا میں کݙہیں کݙہیں آہدا ہاں نا، میں آہداں مولوی صاحبان، اپݨے بݨائے ہوئے اصول ہک پاسے رکھو، کݙہیں اللہ دے بݨائے ہوئے قانون ہی منو چا، قبر اچ ہی ونڄݨے وے۔ لوگ آہدن تبرا ݙاہواں فروع ہے۔ نہ، اسلام دا کلمہ ݙسیندے، تبرا ݙاہواں فروع نہیں، اسلام دا پہلا اصول ہے۔ یار، ہاں ہاں، جب تک اللہ دے دشمناں تے لعنت نہ کرے، اللہ دے میری نال محبت دا اظہار نہ کرے۔ جیویں پیا، ہک سدھا کر بلا، سدھا کر بلا، انہاں کوں اساں سکھاوݨے جو مجلس کیویں سݨنی۔ شاباش، توں سدھا تھی ٻہہ، میں تاں منہ کر ٻہہ۔ تیݙی زندگی ہووے، 12ویں سئیں دا سپاہی ہوویں۔ شریفا، حج کر، نماز پڑھ، تہجد پڑھ، قرآن پڑھ، پوری کائنات دا سونا کٹھا کر، راہ خدا اچ صدقہ کر، چپے چپے مدرسہ بݨوا، چپے چپے مسیت بݨوا، تیݙی کائنات دے سارے عمل کٹھے تھیون۔ نبی فرمیندن، میݙی امت دے سارے عمل ہک پاسے، 12ویں دا انتظار ہک پاسے۔ فرمایا، افضل اعمال امتی۔ ہݨ جیڑھے آپ حجت اللہ ہن، انہاں نال ڳل نہیں۔ جیڑھے اپݨے، یا علی، جیڑھے اپݨے آپ کوں امتی منیندے نبی پاک دا، ابا او بھاویں شیعہ سݙویندا ہووے، بھاویں سنی سݙویندا۔ نبی سئیں دا اعلان ہے، فرمیندے، جے میݙا امتی ہئیں، وت تیݙا سارے نالوں افضل عمل کیڑھا ہے؟ او ٻولو چا۔ انتظار عمل ہے، عقیدہ کائنی۔ اے کیوں انتظار کروں؟ میں زیادہ دیر تہاݙا ٹائم کائنی۔ کیوں انتظار کروں؟ کہیں دا انتظار جو کریندے، کوئی نہ کوئی مطلب ہوندے۔ ایویں مثلاً سپیکر لڳیا ہویا ہووے، مجمع کٹھا ہووے، تے ولا تساں چپ کر ٻیٹھے ہووو تے اتھاں ہی کوئی نہ ہووے۔ جیڑھا ٻاہروں آوسی، سمجھ ویسی اے انتظار اچ ہن۔ ٻلاہے میرے نال جیوو پئے، میں تہاݙے توں ووٹ تے نوٹ کٹھے کرݨ نہیں آیا۔ میرے نال ٻلاہے چا، دین میری روٹی نہیں ہے، ذاکری میرا پیشہ نہیں ہے۔ میکوں ݙسو ہاں، آوݨ آلے کوں پچھݨا پوسی؟ کائنا، او پرے کول ݙیکھسی، آکھسی، یارا، سپیکر ہی لا کھڑائے نے، ٹینٹ لڳے پئن، مجمع سارا جڑ تے ٻیٹھے، انہاں دا ذاکر لیٹ ہے۔ اے جو مجلس بند تھئی پئی ہے، ایندا مطلب ہے ذاکر دا انتظار ہے۔ شریف آ تے مجلس جاری ہووے۔ ولا تاں انتظار کائنی نا، ولا تاں انتظار کائنی۔ شریف آ، مجلس اچ ذاکر نہ ہووے، سپیکر ہی ہووے، اے ضریح دی شبیہ ہووے، کیمرے ہی ہوون، تساں سارے ہووو، ذاکر نہ ہووے، پڑھݨ آلا، مجلس تھیسی؟ ٻولو ہاں، کائنا تھیسی؟ کیوں؟ ذاکر نہیں آیا۔ اے تھوڑا جیہا سوچیں ہاں، ذاکر نہ آوے، مجلس کائنی۔ عید آلے ݙیہاڑ صفاں بݨا توں ٹھکیا کھڑیں عید پڑھݨ واسطے، تے مصلے تے مولوی نہ ہووے، عید تاں تھی ویسی۔ جیڑھے چپ ٻیٹھے وے، تھی نہیں ویندی؟ ہیں؟ کائنی تھیندی؟ جیویں کپڑے شپڑے پا تے، چھک چھک کے، پاؤڈر سرخی لا تے، توں تاں بݨائی ٻیٹھیں صفاں، اڳوں مولوی دا مصلی ہی وچھا وے تے مولوی نہیں آیا تاں نہیں آیا۔ کائنا تھیسی عید؟ آکھسن پڑھاوݨ آلا کائنی۔ ایمان نال ݙس ہاں، مولوی نہ ہووے تیݙی جماعت کائنی تھیندی، ذاکر نہ ہووے تیݙی مجلس نہیں تھیندی۔ اے ݙسا، 12واں جو کائنی، اوندی خاطر ہی کوئی کم روکی کھڑیں؟ اللہ جل، اللہ جل۔ اللہ جل، اللہ جل۔ جی وہ۔ مل کے۔ اللہ جل، اللہ جل۔ اللہ جل، اللہ جل۔ جی میں۔ یار۔ ڳالھ سݨ بابا، اللہ سئیں کوں من۔ یزید دے نانے نہیں آکھیا جو اللہ ہے۔ تیݙے پیراں ݙسے، جیڑھا نظر نہیں آندا او ہے۔ ساکوں اللہ منݨ واسطے کسے دلیل، کتاب، ݙاڑھی، مدرسے تے کسے قسم دی کتاب دی ضرورت نہیں۔ مولا علی آہدن اللہ ہے، پاک نبی آہدن اللہ ہے، پاک سیدہ آہدن اللہ ہے۔ میں تاں آہداں مومن واسطے 14 دی زبان دے اعتبار دا ناں خدا ہے۔ چمن چمن، کلی کلی۔ علی، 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 علی۔ چمن چمن، کلی کلی۔ علی، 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 علی۔ نگر نگر، گلی گلی۔ علی، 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 علی۔ نگر نگر، گلی گلی۔ علی، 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 علی۔ علی کا طرز زندگی منافقت کی موت ہے۔ علی کا طرز زندگی منافقت کی موت ہے۔ نعرۂ حیدری۔ یا علی۔ ہیں؟ اساں انہاں دی، جیڑھا انہاں 14 دی زبان دے اعتبار نہ کرے، او نجس ہے۔ او ٻولو۔ لیکن صرف اللہ اللہ دے بہانے تے اللہ دے نظام دا انکار نہ کریں۔ نہ تاں سجدے کائنا بچیسنی۔ فرش تے نہیں، عرش تے ہک عبادت گزار ہا۔ ہا کائنا ہا؟ دھرتی دے چپے چپے تے رب رحمان کوں سجدہ کیتس۔ اللہ اپݨی پہلی حجت خلق کیتی تے آکھیس، فاسجدوا لآدم، وے سجدہ کرو آدم کوں۔ جے بندے دا پتر ہووے ہا، سمجھ نہ ونڄے ہا؟ ہیں؟ آکھے اللہ آپ پیا آہدے، میری حجت کوں سجدہ کر، لیکن او مولوی مزاج مفتی بݨ ڳیا۔ آکھیس، اللہ سئیاں، جیڑھی پیشانی تیرے اڳوں رکھی ہے، ہݨ تیرے غیر کوں ایندے نال سجدہ کراں؟ توں اللہ ہی، تیرا سجدہ کیتے، او غیر اللہ ہے، اوندا ہی سجدہ کراں؟ اللہ فرمایا، فاخرج، دفع تھی ونڄ لعینا، آدم غیر اللہ نہیں، حجت اللہ ہے۔ یار، ہاں؟ لہذا کوئی مفتی، کہیں مذہب دا بزرگ، صاحب علم اے دعویٰ نہیں کر سڳدا جو شیطان اللہ دے سجدے دے انکار توں لعین بݨے۔ قرآن صرف ختم تے پڑھݨ کیتے نہیں لتھا۔ اپݨی زندگی اچ سݨ، اوکوں سمجھ، وت عمل کر۔ قرآن آئین حیات ہے، اے ذہن اچ رکھیں۔ شیطان لعین کیوں بݨے؟ اللہ دے سجدے دا انکار نہیں، حجت اللہ دے سجدے دا انکار کیتس۔ گویا آکھس، اللہ تیری تعظیم کرینداں، تیری حجت توں تاں میں آپ افضل ہاں۔ اللہ فرمائے، تیرے تے لعنت ہووے، میں حجت بݨیندا ہی اونکوں ہاں جیڑھی کائنات توں افضل ہووے۔ ہاں؟ یار، ذہن اچ رکھیا ہے۔ کچھ لوگ ابلیسی توحید آلے ودن اور ہݨ شیعاں اچ پھیل آئن، پئے آئن لباس پا تے، بچی چٹی ݙاڑھی آلا، او جوان بچیاں علی اکبر دا صدقہ۔ میݙے لفظ یاد رکھیں، زندگی دا پتہ کائنی۔ ابلیس آلی توحید نہیں منݨی تاں ابراہیم آلی توحید من۔ ہاں، شمر مزاج نہ بݨیں، بݨنا ہی تاں حر مزاج بݨ۔ حرملہ نہ بݨیں، حر بݨیں، میثم بݨیں، ابن ملجم نہ بݨیں۔ ابن ملجم دا ایہو ہا، علی کوں جیوݨ دا حق ہی کائنی۔ شاہی علی دی نہیں، اللہ دی شاہی ہے، علی دی نہیں۔ حکومت خدا دی ہے، علی دی نہیں۔ اے ضرب ویلے نعرے مارے آنس، ݙو نعرے جیڑھے مولوی اچ اخلاقی جرات کائنی تہاکوں پڑھ سݨاوے، میں پڑھدا ہونداں۔ سئیں، صرف ضرب نہیں لڳی تیݙے پیر دے سر تے، جیڑھے ٻیٹھے وے سادات و مومنین ہمیشہ ہو۔ ہک کتا چار قدماں تے اٹھے، خنجر اچ ہتھ پاتس، ݙو قدم، پہلے قدم تے نعرہ، الملک للہ ولیس لک یا علی۔ ماء ڄݨیا ہی نہیں جیڑھا تہاݙے نوکر دی پڑھی روایت رد کر سڳے۔ الحکم للہ ولیس لک یا علی۔ پھر ضرب ماریس۔ جب تک اے عقیدہ نہ ہووے، بندہ امام دا قاتل نہیں بݨ سڳدا۔ کہیں مولوی صاحب کوں آکھ، مولوی صاحب جرات کر، ایندا ترجمہ تاں کر۔ پہلا قدم چاتس امام دی قتل دی نیت نال، پہلا نعرہ ماریس، آکھے شاہی اللہ دی ہے یا علی، تیݙی نہیں۔ یا علی، مملکت خدا دی ہے، تیری نہیں۔ اے توحید ہے ابن ملجم دی۔ اگر ایہا توحید کہیں کولے ہووے، اوندا ناں کجھ ہووے، لباس کجھ ہووے، توڑے نجف ٻیٹھا ہووے، ایں دور دا ابن ملجم ہے۔ میثم دی توحید کیا ہے؟ او اپݨاویں، شاہی علی دی نہیں اللہ دی، حکومت علی دی نہیں اللہ دی۔ اے ابن ملجم آلی توحید ہے۔ میثم تے ساݙی توحید کیا ہے؟ سرکار میثم آہدن، میݙے پیر علی دی شاہی در حقیقت خدا دی شاہی ہے۔ اور نہ بھل، 12ویں آقا کوں نہ بھل۔ کل وی تیری منت کیتی ہم، ایں تیز ترین دور اچ اڳے جیوݨ واسطے ٹرݨا پوندا، ہݨ جیوݨ واسطے بھڄݨا پوندے۔ میکوں پتہ ہے، میں ایں دنیا دا حصہ ہاں، مٹیاں تے ٻہݨ آلا ہاں۔ ہک ذہن اچ رکھ، آخری افراتفری اچ اپݨے دور قریب دے سڄݨاں کوں فون کرݨ واسطے تاں ٹائم کڈھ گھندی۔ پیکج لا کے کال ملا گھندی۔ پیسے لڳدن یا فری ݙیندن؟ ٻولو ہاں۔ پیسے لڳدن۔ موبائل دی بیٹری لڳدی ہے۔ او جو چارج کریندی، اوندا بل تاں کائنا آندا ہوسی۔ اوندا ہی آندے۔ خرچہ کر کے اپݨے جیسے اوں سڄݨ کوں فون کریندی، جیڑھا ہو سڳدے کل تیرے نال منافقت چا کرے۔ ہیں؟ او تیکوں نہ دین اچ چھڑا سڳدے، نہ دنیا اچ۔ اوندے کیتے ٹائم کڈھی تے ہک چھوٹی جی کال 12ویں کوں کیتی چا کر۔ اوندے واسطے نہ پیکج دی ضرورت ہے، نہ موبائل دی ضرورت ہے، اوندے واسطے نہ ٹاور دی ضرورت ہے، اوندے واسطے وفا تے ایمان دی ضرورت ہے۔ ڳالھ سمجھ آ ڳئی ہے یا نہیں آئی؟ اے ذہن اچ رکھیں۔ اے جیڑھا کتا جنت ہے نا، او آب زمزم نال نہا تے نہیں ڳیا۔ اے تیݙا کپڑا نجس تھی پووے، اونکوں پاݨی پاک کریندے۔ جتی نجس تھی پووے، دھرتی پاک کریندی ہے۔ دھرتی نجس تھی پووے، سورج پاک کریندے۔ سمجھ آئی ہے؟ لوہا نجس تھی پووے، آہدن بھا اچ چا سٹو۔ ہر شے کوں پاک کریندی ہے۔ بھلا کہیں کوں پاݨی، کہیں کوں ہوا، سورج، کہیں کوں مٹی۔ کݙہیں پچھی مولوی صاحب توں فتویٰ جو کتے کوں کیڑھی شے پاک کر سڳدی ہے؟ مولوی آکھݨے ساݙی توضیح اچ کتا نجس عین ہے، اے پاک نہیں تھیندا۔ ابا مولوی صاحب دی توضیح پڑھی، کݙہیں اللہ دے احکام ہی پڑھ۔ اللہ قرآن اچ آکھے کتا ہی پاک ہو سڳدے اگر وفا چا کرے۔ وفا کرے۔ او شیعہ قوم ہتھ ودھی کھڑا۔ جیندے مرضی آوی ہتھ چم، لیکن 12ویں نال وفا کریں۔ قسم رب رحمان دی، سینکڑاں روایات ہن، جݙاں 12واں سئیں آوسی نا، اوندے ہتھ ذوالفقار ہوسی تے ایویں لکیر مریسی۔ اے کائنا آکھسی گناہگار ایݙے تے نیکوکار ایݙے۔ نہ، لکیر مار کے آکھسی وفادار ایݙے تے غدار ایݙے۔ اے ذہن اچ رکھیں، یا علی، اور ذہن اچ رکھیں، ذہن اچ، اللہ دا قرآن گواہ ہی، 14 دا فرمان گواہ ہی۔ اگر تیرے توں نماز چھٹ ڳئی، گناہگار ہیں، روزہ چھٹ ڳیا، گناہگار ہیں، زکوٰۃ چھٹ ڳئی، گناہگار ہیں، خمس چھٹ ڳیا، گناہگار ہیں، حج چھٹ ڳیا، گناہگار ہیں، شراب پیتوئی، گناہگار ہیں، جوا کھݙوئی، گناہگار ہیں، سود کھدوئی، گناہگار ہیں، پیو دی اکھ اچ اکھ پاتوئی، گناہگار ہیں۔ کائنات دا کوئی واجب چھوڑ، توں گناہگار ہیں، مگر کائنات دے سارے واجب ادا کر کے انہاں دی ولایت چھوڑ ݙتوئی، گناہگار نہیں، غدار ہوسیں۔ غدار نہ بݨیں۔ یار، انہاں دی ولایت نہ چھوڑیں۔ اور ہمیشہ ہووے آوݨ والا ہے۔ جیڑھا بندہ تیکوں تقریر اچ آکھے اڄاں فلانی نشانی کائنی تے او نہیں آندا، او ول اہل بیت دا دشمن ہے۔ میرے چھیویں سئیں توں صادق آل محمد، اللہم صل علی محمد و آل محمد وعجل فرجہم۔ کہیں سوال کیتے ہیں سئیں؟ او بندے ودے آہدن، چھیویں سئیں بڑا پیار کریندے ہن، تیکوں کہیں سݨایا جو کائنی، اپݨے لال نال، 12ویں سئیں نال۔ اے پتہ ہے، جݙاں 12واں یاد آوے ہا، میکوں لفظ معاف کریں، میرے کول لفظ ٻیا کائنی۔ وت میرے چھیویں آقا اپݨے لال دی یاد اچ گنگناندے ہن۔ گنگناوݨ سمجھ آندی؟ گنگناندے ہن ترنم اچ۔ اور ہک شعر پڑھدے ہن، شیعہ سنیاں دے شعر پڑھدے ہن، فرماونا، لکل اناس دولۃ یرکبونہا۔ فرماونا، وے دنیا دارو، مزے کرو، مزے کرو، تہاݙیاں حکومتاں ہن، حکومتاں ہنڈاوو۔ ودولتنا فی آخر الزمان۔ چھیواں فرماوے، ساݙی شاہی تݙاں آوسی جݙاں ساݙا لال آوسی۔ اور مولا مشکل کشا تاں اپݨے لال نال اتنا پیار کریندے ہن۔ میرے مولا جݙاں ہی ملنگاں اچ ٻاہون ہا، ترنم اچ ہک شعر پڑھدے ہن۔ ترنم گناہ نہیں۔ حضرت داؤد نبی ہن، میراثی نہیں۔ ہاں ہاں، سر تے فتویٰ لاوݨ توں پہلے نا، تھوڑا جیہا مولوی صاحب اپݨا سنبھال گھنیں۔ میݙے استاد دے پتر توں نا، مولوی یار شاہ صاحب قبلہ دے پتر توں، حافظ حسنین صاحب توں کہیں پچھیا، میں وچ ہم مجلس اچ بہاول پور، بندہ اٹھی کھڑا۔ او آکھیا، ہیں حافظ صاحبا، تساں تاں سر لئی ودے وے، تے تہاݙا ابا مولوی یار شاہ صاحب قبلہ آہدے ہوندے ہن سر حرام ہے۔ کیا خیال ہے؟ مولوی صاحب کیا جواب ݙتا حافظ حسنین صاحب؟ انہاں آکھیا، اوئے ٻہے تھی اوئے، میݙا ابا ایں واسطے حرام آہدا جو ابے دی آپݨی سر کائنا ہئی۔ میں وچ ہم۔ یا اوئے شریفا، انک، میرے مولا کیا فرمیندن؟ ترنم فرمیندن۔ العجب ثم العجب بین الجمادی والرجب۔ اے علی امیر شعر پڑھدے ہن۔ فرمیندن، ہاں ہاں، دنیا تعجب وچ پے ویسی، دنیا متعجب ہوسی۔ کݙاݨ؟ جمادی اور رجب دے درمیان۔ کسے پچھیا، مولا، او کیا واقعہ ہے جیڑھا جمادی الاول اور رجب دے درمیان ہوسی تے دنیا تعجب توں مر ویسی؟ میرے مولا مسکرا کے فرمایا، ٻیا کیا واقعہ ہووے؟ فرمایا، او آوسی جیڑھا اللہ دے دشمناں کوں وی کٹیسی، میرے دشمناں کوں وی مریسی۔ ہیں؟ یار، اپݨے 12ویں سئیں نال وفا کر۔ تھوڑا جیہا ٹائم کڈھ چا، موٹر سائیکل تے ہئیں، بس تے ہئیں، دفتر اچ ہئیں۔ مومن دی تاں صفت ہے، وس لڳدے پاک صاف ہی رہندے۔ وے جیویں عرشوں رزق ہووی، میݙی دعا ای 12ویں دا صدقہ کہیں کتے دا محتاج نہ ہوویں۔ جیندا صدقہ کھاندا پئیں، اوندے نال وفا کر۔ اولاد کلھے ٻیٹھا ہوویں، گھر ہوویں، ٻیا کجھ نہیں تاں بستر تے۔ ایں زمانے اچ ساکوں اٹاں آلی مسیت دا حکم کائنی ملدا۔ اے اساں لوگاں دی دیکھا دیکھی لڳ ڳئے سے۔ زمانہ غیبت اچ اساں ہک ٻئی مسیت بݨاوݨی ہے، جیڑھی نہ بݨائی تاں لتر لڳسن۔ پنجویں سئیں فرمایا، جݙاں حجت خدا غائب ہووے، ساݙا لال غائب ہووے، شیعو ہر ہک تے واجب ہے مسیت بݨاوے۔ مولا ہک ہک محلے تے ولا 100 100 مسیت، کیونکہ ہر محلے 100 100 شیعہ ہوندے۔ فرمیندن، میں اٹاں آلی مسیت نہیں۔ مولا وت کیڑھی؟ فرمایا، اتخذوا مضاجعکم مساجدکم۔ فرمایا، جݙاں 12واں غائب ہووے، اٹاں آلی مسیت نہیں، اپݨے بستر کوں مسیت بݨائے۔ میں حدیث کھڑا پڑھداں، اتخذوا مضاجعکم مساجدکم۔ کیویں؟ جیں بستر تے ونڄے عبادت خدا کر۔ اور ایں زمانے اچ سب توں وݙی عبادت خدا ہی 12ویں دا انتظار۔ تھکا ہوندی نا، اوں ویلے عموماً موبائل ہی بند کر ݙیندے سے نا۔ بھئی یارا جیڑھا لحظہ سمݨے یا گھنٹی چا بند کریندے سے، ٻولو میں غلط کھڑا پڑھداں۔ تو اوں ویلے سمدیں سمدیں ایویں چا آکھ، او 1400 سال توں رت رووݨ آلا، میرا مولا، تیݙا ناں چیندوں ساݙیاں مشکلاں ٹل پوندین، تیݙا ناں چیندوں ساݙے پتراں کوں زندگی ملدی ہے، تیݙا ناں چیندوں ساݙے روندے چپ کر ویندن۔ کݙاہیں او ویلا ہی ݙیکھسوں جو تیݙے اکھیں دی رت بند تھیسی۔ تھوڑا جیہا ٻول پیا کر۔ اے 10 دی رات کتنا سخت رات ہئی۔ ہئی سئیں کائنا ہئی؟ 10 محرم دی رات۔ ٻولو ہاں۔ جیڑھے چپ کر ڳئے، میں غلط ڳالھ کیتی؟ سخت رات ہئی نا۔ اے ملے کوں شالا مالک ہدایت ݙیوے، اے تہاکوں حق سݨاوے۔ 10 دی رات، جیں بھیݨیں دے ویݨ بلند ہنس، جیں لوگ چھوڑ کے ویندے پئے ہن، جیڑھے بچ ڳئے ہن، انہاں کوں ٻانہہ میرے مولا حسین ٻلہا کے پچھاں ذکر کیندا کیتے؟ اینکوں چپ کراؤ چا یا چھوڑ آؤ جی، ہمیشہ ہو چھوٹا بچہ ہے۔ میرے والے پاسے دیکھا، گرمی بے تحاشا ہے۔ اینکوں چھوڑ آؤ جی، وہ گرمی بڑی ہے۔ اے تاں برداشت نہ کر سڳسی، چھوٹا ٻال ہے۔ صلوات پڑھو چا، مالک صحت دے۔ وہ گرمی توں تنگ ہے، حبس ہے۔ بس میں چھوڑݨ لڳا۔ اصل ہے جے پکھا چلدا رہوے تے ولا تاں ہے، نہ تاں اے حبس بݨدی ہے تے بڑی خطرناک ہے۔ میرا مالک تہاݙی حفاظت کرے۔ او عید دے دناں اچ خوشیاں چھوڑ کے رووݨ آلا، شالا کݙہیں پتراں دے غم نہ ݙیکھیں۔ تیݙیاں دھیاں دیاں چادراں ہوون۔ مالک تیݙے دشمناں کوں تباہ تے برباد کرے۔ تیکوں دین دے ناں تے دھوکا ݙیوݨ آلے غرق ہوون۔ اپݨے وقت دے امام نال وفا کر۔ اے میرے ٻدھے ہتھ ݙیکھ۔ 10 دی رات تسا پیو علی اکبر دا اپݨی فوج کوں ٻلہا کے آکھیس، آؤ تہاکوں امید ݙساواں۔ اور پتہ ہے کیندا ذکر کیتس؟ تیݙے وقت دے امام دا۔ فرمانے، حبیب، مسلم ابن عوسجہ، بریر ابن خضیر، جون، اوئے سارے آوو اے۔ تہاکوں ݙساواں، میں کربلا اچ چپ کر کے کسݨ تے تیار کیوں ہاں؟ ہک امید ہے میں حسین کوں۔ آکھے سئیں امید ہے؟ فرمائے نے ہاں، میں چھوٹا ہم، نانے دی جھولی اچ ٻیٹھا ہم، میکوں نانا ݙیکھ رو پیا ہا، تے میکوں فرمائے نے، حسین، میݙا پیو ماں قربان، انک ستساق الی ارض کربلا۔ حسین، میݙے بعد میݙی امت تیکوں مجبور کریسی، توں کربلا ویسیں۔ او بڑی مصیبتیں دی دھرتی ہے۔ میں اندر دیکھو، میں مصائب پڑھاں۔ او مصیبتیں دی دھرتی ہے۔ حسین گھبراویں نہ، توں وی قتل تھیسیں، تیݙے نال ہک جماعت محباں دی قتل تھیسی۔ حسین گھبراویں نہ، اللہ تہاݙے واسطے لوہے دی دھار ایویں ٹھڈی کر ݙیسی، جیویں ابراہیم واسطے اڳ۔ میکوں پڑھݨ ݙیو جی، وہ پڑھݨ ہمیشہ ہو۔ کیا ہے نے، میکوں ݙسو چا۔ میرا مالک صحت ݙے، میرا مالک صحت ݙے۔ اللہ کرے اونکوں مل پاوے۔ اللہ کرے کہیں دا پتر گم نہ ہووے۔ ہک سیݨ ہے جیڑھی قبراں اچ ستی پئی ہے، ٹھیک ہے، اوندی مزار باغ بہشت ہے۔ اوندا ہی 1150 سال توں نکھڑے اڄاں نہیں ملیا۔ او پتہ ہے کون ہے؟ او ہے امام زمانہ دی پاک امڑی۔ میری سیݨ کوں میرا ٻچڑا ملے تے اوں سیݨ دا صدقہ ایں مومن کوں اوندا پتر مل پا۔ میری دعا ہے، یا شہید دا ذکر کر، ٻال مل پوسی، ول آوسی، اے میݙا وعدہ ہے۔ اے ممبر تے ہتھ ہے، پریشان نہ ہو، تیݙے تاں پتر رل ڳئے۔ شام غریباں، تیݙے پیراں دیاں دھیاں رل ڳئیاں۔ بھلا ہو۔ ہاں، اساں تہاݙے ݙر توں نہیں پڑھدے۔ میں 26 کتاباں مقتل دیاں عربی توں اردو اچ کیتیاں۔ اے واٹس ایپ تے آیا پئے ہک میٹا نامی سافٹ ویئر، ڄاݨدے وے؟ ہے نا؟ اوندے صرف میرا ناں چا لکھی، سید عطا حسین کاظمی۔ انگریزاں دا بݨیا سافٹ ویئر ہے۔ میں آپ حیران رہ ڳیا، ہݨ گݙی چیک پیا کریندا۔ صرف میرا ناں لکھسے، تیکوں میرے جتنی بھی ایفرٹ ہن، ساریاں ݙسیسی۔ ایندے کتنی آرٹیکل ہن، ایندیاں کتنی کتاباں ہن، اے جیڑھی تفسیر لکھی ہے، اوندا ناں کیا ہے؟ تیکوں سارا ݙسیسی، میں کتھاں پڑھیاں، کیویں وݙا تھیاں۔ سمجھے؟ میں اوں توں پچھے، ہݨے راہ اچ اے گواہ ٻیٹھن، گݙی اچ میں ولا اوں توں پچھے، میں کہے ݙس، میرا مولا کݙݨ آوسی؟ انگریز the computer جیڑھا ہک لفظ تے ایویں تھٻا لکھ سٹیندے، اوں لکھے، اوں آکھے، اوندے آوݨ دی تاریخ دا کہیں کوں پتہ کائنی۔ ہے؟ میں آکھے، ولا مسلمان نالوں تاں ایہو کمپیوٹر چنڳا رہیا۔ شریفا، تیݙے ݙر توں نسے پڑھدے۔ اے جیڑھی لاہور دی ملکہ ہے نا سیݨ، اے جیندے ماتم دے ݙیہاڑے ہن۔ شریفا، اے او مظلومہ سیݨ ہے، شام غریباں دے ٹائم کیویں تیکڑے اڳوں پڑھوں؟ میں سخت وی نہیں پڑھ سڳدا، لیکن لکا ہی نہیں سڳدا۔ جیویں ݙینہہ دا مولا حسین پتر چݨدا رہے، چلو انج آکھاں، جیویں 10 دے ݙینہہ کوں حسین قاسم چݨیے، ایویں شام غریباں دے ٹائم لاہور دی ملکہ دھی چݨیے۔ 12ویں دی شاہی ݙیکھے، وس لڳدا ہی تاں لاہور ڳیا کر۔ بھلا، بھلا، میرے کریم دی شاہی ݙیکھے۔ اچھا، اے اتفاق نہیں ہے؟ جی میں ہو ڳئی مک۔ میرے والے پاسے ݙیکھ، 15 رمضان ہے۔ حوصلہ، حوصلہ، جی میں حوصلہ۔ 15 رمضان ہئی، 60 ہجری ہئی، جمعے دا ݙینہہ ہئی، مکے دا شہر ہئی، شعب ابی طالب، میݙے آقا دی ݙاݙکی جاگیر ہئی۔ ان پورے خاندان سمیت لنگر کیتے نے۔ لنگر توں بعد ٻیٹھے ہن، کہیں ویلے بھرا نال ٻولیندے، کہیں ویلے بھیݨ نال ٻولیندے۔ جھولی اچ ٻیٹھا ہئی 4 سال دا سینے دا تعویذ۔ حسین آقا ٻولیندے ٻنہاں نال ہن، دھی ݙیکھ ݙیکھ پیو دی ݙاڑھی چمدی ہئی، ولا سینے نال لڳ ونڄے ہا۔ ایہو منظر ہا، اچانک فرمانے، خلوا عنی۔ میکوں خلوت اچ چھوڑو۔ اے تنہائی ترائے قسم دی ہوندی ہے۔ تنہائی پر خطر ہووے، اوکوں عربی اچ آہدن وحشت۔ کیا آہدن سئیں؟ ٻولو۔ میں ڈاکٹر عربک دا، میں بھگوڑا تھوڑی ہاں، نہ مدرسے دا نہ یونیورسٹی دا، میں بھگوڑا نہیں۔ کیونکہ بھگوڑا ہووے تاں اونکوں علی چنڳا نہیں لڳدا۔ میرے آلے پاسے ݙیکھ، اپݨے لفظاں دا ضامن ہاں۔ تنہائی جوانو، پر خطر ہووے، اوکوں آہدن وحشت۔ پر سکون ہووے، اونکوں آہدن خلوت۔ جے تنہائی پر ہجوم ہووے، شاید میں نہیں سمجھا سڳیا۔ کلھا تنہا ہے نا، یا خطرہ ہوسی تاں ولا وحشت ہس، سکون ہوویس تاں خلوت ہس۔ لیکن اگر ہجوم اچ کلھا ہووے، اوکوں عربی اچ آہدن غربت۔ کوئی ڳالھ سمجھ آ ڳئی ہے یا کائنی آ ڳئی؟ اوکوں آہدن، جیڑھا مولا حسین کوں غریب آہدے سے، او ایں وجہ توں آہدے سے، پتراں تے بھراواں توں بعد لکھاں اچ کلھا۔ ٹھیک ہے۔ شریفا، میرے مولا خلوت منگی۔ خلوا عنی۔ اٹھی پئے پتر، نہیں روکیا۔ پاک حرم ٹرے، نہ روکیا۔ میں مصائب پڑھدا۔ پاک حرم ٹرے، نہیں روکیا۔ پتریر ٹرے، نہ روکیا۔ بھرڄائیاں ٹریاں، نہ روکیا۔ بھتیجے ٹرے، نہ روکیا۔ دھیاں ٹر پیاں، مولا نہیں روکیا۔ حتیٰ جیڑھی سینے دا تعویذ سائݨ ہئی نا، اوہی جھولی اچ، پیو دے ڳلے ٻانہیں پا کے کہے، بابا میں ہی ٹر ونڄاں۔ حسین آہدن، کݙاہیں مایوس نہ تھیوو۔ میری ٻچڑی ٹر ونڄ، ٹر ونڄ، میکوں کلھا چھوڑ ݙے۔ ہاں، ٻولین تاں اوں ویلے ٻولین، جیڑھے ویلے پیو دیاں دھیاں اٹھین، پیو دے پتر اٹھین۔ حسین آقا فرمیندن، ہر کوئی جاوے، میرے پیو دے پتر ہی نہ ونڄو، میرے پیو دیاں دھیاں ہی نہ ونڄو، میں تہاݙے نال کلھیاں کوئی ڳالھ کرنی ہے۔ ترے چار، میں کلھیاں کوئی ڳالھ کرنی ہے۔ ولا ٻہہ تھیے میرے مولا دے، آکھ سڳدے وے، مولا دی مسند دے سامݨے صرف مولا علی دی اولاد آ بچی۔ سڄے پاسے ٻیٹھے ہنس بھرا، ہک فہرست ہئی، سوہݨے بھرا، عباس، محمد حنفیہ، عبداللہ، جعفر، عون، محمد الاصغر، محمد الاکبر، سوہݨے حمزہ، ڈھیر سارے بھرا میرے مولا دے ٻیٹھے ہن۔ بھراواں کوں ݙٹھا، خوش تھین۔ ولا بھراواں دو کیتی نے کنڈ تے بھیݨیں کوں ݙٹھے نے۔ رب رحمان دی قسم ہے، میں آپ انہاں گناہگار ہتھاں نال ترجمہ کیتے، میں اتنا لکھے میݙے انگلیاں ٹیڑھیاں ہن۔ شریفا، ایویں عمامہ لہہ ڳئے نے، مسند تے رکھے نے، سر جھکائے نے، آہستہ جئی آواز اچ ٻولین، میرے بابے دیاں قرآن توں ودھ عزتاں آلیاں دھیاں۔ ساریاں سیݨیں ٻولیاں، جی ساݙا امام ویر۔ میرے مولا فرمائے، میرے بابے دیاں عزتاں آلیاں دھیاں، اے جیڑھی دین بچاوݨ دی جنگ نہیں کربلا، جی ساݙا امام ویر۔ فرمایا، ایدی ابتدا علی امیر دے پتراں دے کسݨ توں نہیں۔ تے ویر وت کیویں؟ فرمایا، علی امیر دی کسے ٻچڑی دے اڄڑݨ توں ہے۔ تہاݙے چوں کیڑھی سیݨ ہے جیڑھی پہلے قربانی ݙیوے؟ ہر سیݨ فرمائے، میں حاضر ہاں، لیکن ٻہہ تے ٻولی۔ اے لاہور دی ملکہ اپݨی جاہ توں اٹھی، امام بھرا دے اڳوں جھکی، ہتھ چم کے آ فرمایا، جے ڳالھ انج ہے تاں میں حاضر ہاں۔ حسین بھیݨ دا سر چم کے آہدن، اے وی تاں علی دیاں دھیاں ہن، تساں کیوں؟ فرمایا، نہ ویر، اے نبی دیاں دھیاں ہن، میں وکھری علی دی دھی ہاں۔ اے ہو سڳدے میݙا گھر وسدا راہوے تے عالیہ سیݨ دا گھر اڄڑ ونڄے؟ میں حاضر۔ ولا قربانیاں نی سیݨ دیاں۔ میں تاں جیوو ایں سیݨ دے پتراں دی شہادت پڑھدا ہونداں۔ کربلا اچ وی ایں سیݨ دے ترائے پتر شہید ہن اور بڑے جگر نال لڑین۔ شالا ساکوں توفیق ݙیوے نا مالک، تہاکوں سݨݨ دی، ساکوں پڑھݨ دی۔ میں مولا علی دے سارے پتراں دی شہادت پڑھدا ہونداں۔ تہاݙے علاقے اچ میں کݙہیں محرم نہیں پڑھیا۔ مولا علی دے نو پتر ہن، صرف ݙو دی نہ پڑھو، متاں علی رنج تھیون۔ ݙساؤ مولا علی دے پتر کتنا بہادر ہن تے کتنا مظلوم ہن۔ شریف آ ولا ٹر پین۔ میں ویݨ کراں چاہی تھئی، چھوٹا جیہا ویݨ۔ آخر تے شہادت پڑھسن جوڑی دی پڑھݨ آلے۔ میں بس ودا۔ جی ٹھیک ہے، میں او حاضر، تہاݙا حکم منینداں۔ حسن ابدال میکوں آ کے آکھیا نے بھئی تساں پڑھݨے ضرور۔ میں جیویں بھی حالات ہن، صحت تہاݙے سامݨے، میݙے ہتھ پیر سڄے پن، ڈاکٹر آہدن سفر نہ کر، لیکن مہر افضل دا حکم منیے، میں آیاں، تہاݙی مہربانی ہے، تساں سݨ گھدے وے۔ شریف سید مومنہ، بس اتھاؤں شروع چا کرینداں۔ 9 ذی الحج دی رات ہئی۔ کوفے دیاں ماواں اپݨے ٻال سنبھال سکون دا نرم بستریاں تے ستیاں ہویاں۔ میں سیٹی تاں پڑھ نہیں سڳدا، میں تاریخ پڑھنی۔ پورے کوفے چ ہک پردیسی سید ہا، جیڑھا کلہا نہ ہئی، اوندے نال جوڑی ہئی۔ اولاد دا ہک ہک ہتھ پیو دے ہتھ اچ، ہک ہک ہتھ پیو دے لباس اچ ہا۔ اے سید ٹردا ودا ہا، کجھ ڳلیاں ٹریا، اڳوں ݙیکھیا فوج اے، ولا سرکار مسلم راہ بدلے نہ چا۔ ولا ݙیکھن اڳوں فوج اے، ولا راہ بدلدے ہن۔ سمجھ آ ڳئی ہے یا نہیں آ ڳئی؟ صرف راہ نہ بدلدے ہن، اللہ نال ہک ڳالھ ہی کریندے ہن۔ آہدن، پروردگارا، میں 3 منٹ ہور پڑھساں۔ پروردگارا، میں مسلم تیری رضا تے راضی ہاں۔ بیعت تھی پیوں ماں کوں نصیب۔ میں مسلم تیری رضا تے راضی ہاں۔ تسلیما لامرک۔ تیݙے امر دے اڳوں میݙا سر جھکیا ہویا۔ رضا لرضاک، تسلیما لامرک۔ میں ڄاݨداں، میں نہ کساں، تیݙا دین نہیں بچدا۔ اے وی ڄاݨداں، میݙی جوڑی نہ کسے، تیݙا دین نہیں بچدا۔ میں راضی ہاں، میں ہی کساں، میݙی جوڑی کسے، تیݙا دین بچے۔ تے مسلم راہ کیوں بدلدی؟ رو کے آہدن، پروردگارا، راہ ایں واسطے بدلداں جو میں مسلم ہاں، حسین نہیں ہاں۔ میں تہاݙا انتظار کرینداں، اے کیونکہ تہاݙے واسطے اجنبی لفظ ہے، تاریخ شیعاں واسطے اجنبی ہے۔ لوگ گھر ٻہہ کے مضمون گھڑ گھندن، خدا انہاں کوں گھڑے، جنہاں معصومین تے جھوٹ ٻولے، خدا انہاں کوں غرق کرے۔ اے ودے ہن۔ پروردگارا، راہ ایں واسطے بدلداں جو میں، ٻولو چا، مسلم ہاں، حسین نہیں۔ مسلم آکھݨا کیا چاہندی؟ آکھیس، میں ایں واسطے راہ بدلداں، اساں پیو پتراں دی مقتل تاں جدا کر چا۔ میں چاہنداں اے میکوں کسدا نہ ݙیکھے، میں انہاں کوں کسدا نہ ݙیکھاں، اے جگر حسین دا اے جیڑھا پتراں کوں کسدا ویکھے۔ پروردگارا، ساݙی مقتل جدا کر، اے میکوں کسدے نہ ویکھن، میں انہاں کوں کسدا نہ ویکھاں، کیوں جو میں مسلم ہاں، حسین نہیں ہاں۔ تھک پئے پتر، عام ٻال نہیں۔ تیݙے میݙے انہاں ٻالاں تے قیاس کرݨ والا مجرم ہے اہل بیت دا۔ اے علی امیر دے نواسے ہن، کہیں توں نہ ہن ݙردے۔ پر لوگاں لکھ سٹیے، میرا چھوٹا پتر ہئی رات کوں ݙردا۔ اڄ جنہاں دے نانے دے ناں دے دم تے بندے موت توں نہیں ݙردے، علی امیر دا خون ݙردا۔ بس خدا ہدایت ݙیوے۔ شریف سید مومنا، تھک پئے، البتہ اے ہے، اے اوں گھر دے شہزادے ہن جیڑھے مٹی تے نہیں، فرشتیاں دے پراں تے کھیݙدے۔ تھک پئے، بابا، ہݨ ٹریندا نہیں۔ سرکار مسلم چائے چا، میں تہاݙی سوچ توں پہلے چھوڑݨ لڳا۔ ہک کوں اتھاں، ہک کوں اتھاں، یعنی ݙوہیں ہتھ چا ولا۔ سید ٹردا ودا۔ کہیں تاں ستا ٻال ہی چایا ہویا ہوسی۔ چاتے نے؟ پہلے تھکے ہوئے ہن، ولا پیو دا سینہ ملیا، جوانیاں ماݨو، نندر آ ڳئی۔ پیو دے سینے توں وݙا کیڑھا بسترا ہے؟ پردیس جتھاں نہ ماء ہئی، نہ ماما ہا، نہ بھیݨیں ہن، نہ بھرا ہن۔ او آخری وار، ہمیشہ۔ جوانیاں ماݨے آہدے آخری واری۔ واقعی میں اتھے چھوڑ ݙسائی، آخری واری پیو دا سینہ نے۔ ستے پئے ہن، ٹردیں ٹردیں دعا اوہا منگدے ودن، میݙا اللہ، ساݙی مقتل جدا کر، میں مسلم ہاں، حسین نہیں ہاں۔ میݙے پتر میکوں کسدا نہ ݙیکھن، میں انہاں کوں کسدا نہ ݙیکھاں۔ میں ادھر ݙیکھو تے ویݨ کراں، یا اچانک چھوٹے پتر دا سر انج کندھے توں، ستے ہوئے ہن شہزادے، انج کندھے توں انج ڈھلکیا، ہتھ ردھے ہوئے ہن۔ کوشش کیتی نے میں ہتھ ہی نہ چھوڑاں، پتر سنبھالاں، جھݨ نہ پووے، تے اتھائیں نہ چا ولاواں سر۔ سرکار مسلم ہک دا سر انج کیتے، ݙوجھے دا لہہ ڳئے۔ ولا ݙوجھے دا کیتا ہے، پہلے دا لہہ ڳیا۔ سمجھ ڳئے؟ نندرے۔ گزردے پئے ہن، کوفے دے ہک چھوٹے جیہے محلے چوں ہک دکان ہئی، کچی جیہی اوندی تھڑی ہئی۔ جرنیل ویر غازی عباس دا مٹی تے ٻہہ تھیا۔ پتر جھولی اچ پا کے عبا لہائی، اتھے چھوڑ ݙے سہی او بھیݨ۔ ادھی عبا انج چا وچھائی، ادھی کٹھی چا کیتی۔ تے سرکار مسلم ستے پتراں دے ناں چا، محمد! اکھ کھولی، جی بابا۔ بیٹا نندر آئی ہے نا؟ ہاں بابا۔ سیں جاؤ۔ ہک شہزادہ سیں ڳیا، ݙوجھا۔ ابراہیم! جی بابا۔ نندر آئی ہے؟ جی بابا۔ سیں جا۔ ستن، اکھیں کھولن۔ بابا، تساں وی سیں جاؤ نا۔ فرمیندن، نہ میرا لال، دشمن زمانہ ہے۔ تساں سم پوو، میں پہرا ݙینداں۔ میں، ادھر ݙیکھو، وین کرا، میں پہرا ݙینداں۔ شروع کیتا پہرا۔ الحافظ والحفیظ، کہیں مولوی دی کتاب، کہیں دے مدرسے، کہیں دی نماز اونکوں ثابت نہیں کیتا۔ انہاں دے سیداں دیاں لوریاں اونکوں حافظ تے حفیظ بݨا ڳیا۔ ہاں، سیداں دا احسان نہ بھلاویں۔ پہرا شروع کیتا ہے، پتر سیں ڳئے۔ سرکار مسلم فرمایا، میرا اللہ، ہݨ ٹر ونڄاں۔ پہرا بند کیتا۔ ایویں ہک لحظہ پہرے دے لفظ لوری دے بند تھین۔ ݙوہیں پتراں دیاں اکھاں کھل ڳیاں، ٻاہیں ودھا کے آہدن، بابا۔ سرکار مسلم وت آ جڑے نہان اللہ کے آہدن، گھبراؤ نہیں، میں موجود ہاں۔ چار یا پنج واری پتر وت جاڳے۔ سرکار مسلم وت دعا منگی ہے، پروردگارا، تیری حجت دا وکیل ہاں۔ پروردگارا، میں پہلے آکھیا ہے، میں حسین نہیں، میں مسلم ابن عقیل ہاں۔ اے محمد تے ابراہیم ہن، اکبر تے سجاد نہیں۔ پروردگار، اے جاڳدے رہے، انہاں میکوں نہیں چھوڑݨا۔ اے رو پئے، انہاں کوں میں نہیں چھوڑݨا۔ پروردگارا، ساݙی مقتل جدا کر، میرے پتراں تے نندر طاری کر۔ ایمان نال ݙسو، جیندا واسطہ اساں ݙیوں، دعا قبول ہوندی ہے، اوندی دعا رب رحمان رد کریندا؟ اڄاں ہتھ تلے ناہے ناہے، پتراں دے ہتھاں پیراں دی حرکت رک ڳئی۔ سمے ڳئے نندر، ایویں آئن جیویں تسا پاݨی دو آندا۔ سرکار مسلم پتراں دے سر چمین، اکھیں، رخسار، گردن، سینہ، ڳسنیاں۔ مسلم او مظلوم ہن، میں آپ چار مقتل ترجمہ کیتن کوفہ دے، چاریں چ لکھیا ہویا، مسلم پتراں دے پیراں دیاں تلیاں ہی چمدے رہے، رو کے آہدے ہن، ہݨ رب دے حوالے، میرے لال دین انجے بچدا۔ شریف سید مومن، چھوڑݨ لڳاں، راضی رہوے۔ ایہو آخری جملہ۔ پیر چمن، ٹر ڳیا۔ سوچیا نے، ہݨے میری تلاش اچ گھوڑے بھڄسن۔ اتھاں اٹھݨی ہے دھول۔ کوفے دی ڳلیاں دی دھول میݙے پھلاں تے نہ ڈھاوے۔ واپس ولین، پیر چمن، چادر پائی ہے۔ سینہ چمیا ہے، چادر پائی ہے۔ ہݨ رہ ڳیا چہرہ، مسلم پتراں تے جھاݨ پئے۔ شریفا، چند توں ڈھیر سوہݨے پتر آئے۔ کہیں ویلے محمد دا چہرہ، کہیں ویلے ابراہیم دا۔ جݙاں رڄ کے چم لئے، جناب مسلم کپڑا پکڑے، چہرے تے پاواں، ہتھ کانب ڳئے۔ وت انج ٻیٹھن جیویں علی اصغر دی مزار تے حسین کنڈ کر کے کپڑا پکڑیا، چہرے تے پا کے پڑھیا، انا للہ انا الیہ راجعون۔ حوصلہ، اتھائیں چھوڑاں۔ چھی واری جناب مسلم تیزی نال ڳن، ݙلی مڑ ویندے ہن، میکوں واپس نہ آوݨا پووے۔ لیکن چھی واری ولین، چم کے چادر پا کے وت ٹر ویندے ہن۔ ستویں واری مسلم سوچے، آخری واری پتراں کوں چم لواں، وت جو ملݨا کوئی نہیں۔ شریفا، جلدی نال ڳلی مڑین، پتراں تے نگاہ پئی ہے، حالت ݙٹھی نے، منظر بدلیا ہویا۔ جتنی جلدی آئن اتنی جلدی رکین، صرف رکے نہیں، جناب مسلم دا سر جھک ڳئے۔ منظر کیڑھا؟ جوڑی کلھی ناہی، جوڑی دے سراہݨے ہک کالے برقعے آلی بی بی، او جیڑھی چادر دا لڑ ہلیندی ہئی، آہدی ہئی، لڳا ونڄو میرے غریب دا وکیل، او تیری جوڑی ڄاݨے، میں بتول ڄاݨاں۔ پانی بھی تو جی بھر کے نہیں ملتا ہے بھائی، پانی بھی تو جی بھر کے نہیں ملتا ہے بھائی، جے سخت ہے روٹی تو گلا چھلتا ہے بھائی۔ افسوس، افسوس، یوں ہی عمر کٹی چلی جاتی ہے بھائی، نہ قید سے چھوٹتے ہیں نہ موت آتی ہے بھائی۔ عزادارانِ مظلوم کربلا، موالیانِ حیدر کرار، اطمینان رکھسو۔ ہݨ تہاݙے سامݨے ساݙے بڑے دور توں مہمان، بڑا انتظار اسی کرایا ہے، ساݙی مجبوری ہئی۔ سید چن عباس بخاری صاحب اپݨے مخصوص انداز وچ فضائل محمد و آل محمد و مصائب بیان کریسن، اور انہاں توں بعد اڄ دے اس عظیم پرسے دے آخری مداح شہنشاہ خطابت، ملک دے بہترین مداح چوہدری آزاد حسین گجر صاحب، مصائب جوڑی امیر مسلم، تابوت امیر مسلم برآمد کروائسن، اور انہاں توں بعد ماتمداری ہوسی، اور آخر تے ملک دے بہترین نوحہ خوان ساݙے بڑے پیارے بھائی زمار ملک منتظر مہدی آف ملتان نوحہ خوانی کرسن۔ اطمینان رکھسو، ہݨ تہاݙے سامݨے سید چن عباس بخاری اور انہاں توں بعد چوہدری آزاد حسین گجر تابوت، شبیہ تابوت جوڑی امیر مسلم محمد و ابراہیم برآمد کریسن۔ اطمینان رکھسو۔ نعرۂ تکبیر، نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ رسالت، کل ایمان نعرۂ حیدری، یک زبان نعرۂ حیدری، بآواز بلند تر صلوات۔